تالو گڑا اے سال آمین تئی ہورا ہراب نکو؟ انا مصدق جان، اے سال آمین من خیالا مارا سک باز پائدو دنتے۔ چیا کہ مئے مچ گران براں و ناہ ہم ٹائٹاں۔ تالکے برکت کجا بیتی بچا؟ برکت طارق اودا بیسا اتاں، شرط بندگا تا گڑیلے مچے اودا استا، گوشی تو سرکا متر موبائلا دیاں۔ برے سرکا بیا سر نکا۔ او، او، ہما مزنیں مچا؟ اے و تارکا مذاق کو، برکت منا نہ لگی، اسرا سب بکتی۔ او، ہچ بھروسہ نہیں برکتا۔ طارق ٹھگے۔ برکتا موبائل لالچا دنتے، برکتا سرکپی نہیں، برکت جندا دو دے چگستا دل کنتے۔ ٹالو، ٹالو، ٹالو۔ برکت مچا چی کاپ۔ ارے چتو کاپ؟ تارکا شرط بستے موبائلی دے، مچ سرا برو شتا، مچ سرا کپتا۔ اشی نے تارکا برکت اور دیا ہے نا۔ کلام تارکا تو من ردا۔ ترا موبائل دے، من سرگی مچ سرا۔ پتا بر تو مچ سرا ترا کیا گو سرکا؟ من تارکا ردا۔ اے بلائیں چونا اے کلام پوتی وزنا زورت کنت سر کپتگے۔ ما شرط بست کہ من ٹچ موبائل رسی۔ شریں برکت تارک کجا ایں ادا نہیں؟ ما اچو مچ سرا کپتن درپگے جا، تارکا موبائل گون تات کشو۔ تو بارے پادا۔ پادا، پادا چا آرت گونی وڑا کپتگا ترا ہچ پرواہ نہیں۔ پادا بلے۔ یہ طارق من دستا بپی نا، تو پریشان مبی، موبائل شتا کہ ترا مچ سر جنے جو کنے اور کدی بھی۔ ارے کلام، اگہ من موبائل نہ بو، بارے مو زندگ بچ تو بھی۔ مو دا سر کے بلائیں مچ سرا، بیا موبائل نہ ورے گو۔ سوچی برو گانے چالو کن۔ برکت دور داتا، مجت پروش کتا، تو ہچ نہ کتا۔ یہ رسا برکت۔ ما ہچ نہ کتا، واسطہ شما رندا کپتے، ما چی کتا بلے؟ او، ہچ نہ کتا، یا کتا۔ بلے ہچ نہ کتا۔ چی کتا، ما شما بوشے رندا بلے بجنے۔ برکت ٹک جتا، گڑیلے مچ سا سر پہ تا کپتا، پروشت پروش۔ او، یہ گپ پہ برکت ما کدی رندا۔ ارے موبائل سیدھا سر برکت، برکت۔ موبائل بیل یہ موبائل بدے مت سیدھا سر مشکل موبائل تو مجنا۔ موبائل پاگرے، موبائل۔ موبائل پاگرے۔ مصدق، چا منی موبائل نہ برے، متر دیما شو، ما ترا موبائل لوٹا نونکی۔ برتا موبائل، برتا۔ یہ سر نونکی من رہتے ہیں۔ ٹھیک ہے، برو بیٹا، تئی موبائل شرطا بو۔ بش نو نچتا۔ تو تو نہ نچتا، مات سر سر کپتا، کپتا نا۔ بیا برکت شے موبائل۔ بیارے، بیارے، واشی موبائل وا۔ او، نیمن ترین درد شو۔ شو درد۔ نی تو برابر بیتا۔ نی برابر۔ برے۔ ترا من نہ بریں گو، پیدل بیا۔ او، پیدل بیا تو۔ تو دگہ پہ مردم رد نہ دیے۔ یہ شریں وڑی واسطہ مفت گنا منی موبائل بو، ذرا ما کدی گو مچ سرا برو، ما برو نا، چ برو نا ہی نچتا۔ منی موبائل شما برتا، ما بھی نیا گو کلام شما را برا، ما من تو حال دیں وادیں۔ تئی پتا ہے نا، تئی بال کو حال دے موبائل نے۔ چوشی شومیں مردم مفت گنا منی موبائل بو۔ ای شوم مچے برزی نہ کر نمو بی مال دے من تارکا دور دایاں تے کلام تر اڑے بگی برکت۔ من کئے حال بدے، من پم جندا جا موبائل برت کے من پشت موبائل چیا داتا۔ مجبور جنی میں جندا وہ۔ منا برے گو۔